السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ اچھا ویورز، آئے ودے ہیں زبیر بھائی ہوݨی کول، ݙیہدے پئے ہو ساری پٹرول کٹھی ہے۔ تے موڈ تھیا ٻیٹھے سوئمنگ پول دا نہاوݨ ونڄݨ دا۔ زبیر بھائی دی شاپ تے ٻیٹھے ہیں، ماشاءاللہ۔ ماحول ٹھنڈا ہے تے لیکن گرم وی ہے، کولر پکھا وی چلائی ٻیٹھے ہیں۔ فہیم بھائی ݙٹھے وے گرمی کولوں پچھے ٻیٹھن، زبیر بھائی وی اپݨا کچھا شرٹ تیار ہن تے عبداللہ وی اپݨا فل تیاری ہے۔ بس تھوڑی ہی دیر تک قائد اعظم ملک ثاقب صاحب آوݨ والے ہن۔ گݙی چھکݨ ڳئے ہن، گھروں آ ویندن تے ول اساں ویندے پئے دھاوݨ نیکسٹ ماحول تہاکوں۔ ثاقب بھائی آ ڳئے گݙی چھک کے، ماشاءاللہ ݙیہدے پئے۔ استاد ہن سپیڈ سپیڈ ہن، زبیر بھائی فرنٹ تے، تے باقی اساں اپݨی ٹیم عبداللہ، میں تے فہیم اساں پچھوں تے اساں پہنچدے پئے ہیں کچہری چوک کراس۔ ویندے پئے ہیں سدھا سوئمنگ پول دے اتے، کوئی کجھ کھاوݨ دی گھندے ہیں، ݙیہدے ہیں کہ کیا گھندے ہیں۔ ویورز، پہنچ ڳئے ہیں اساں سوئمنگ پول دے اتے۔ حالی تک سوئمنگ پول واسطے ٹریکٹر کشا ڳیا نہیں آیا تے حالی فہیم بھائی امبلا، اوئے چوری کردا پیا بھیمیاں، ایویں نہ کر یار، میرے کپڑے پھٹنا پیا، چھوڑ ݙتی ہے۔ ہاں، ٹریکٹر آسی تے ول ٹریکٹر پوزیشن اے ہے سوئمنگ پول دی کہ ہک ٹریکٹر نال ݙو بور چلدے نی تھاں۔ ݙیہدے پئے ݙو ݙو پکھے لڳے ہوئے تے ول جلے چلسی تے ول مزہ نیکسٹ۔ کھاوݨ پیوݨ دا سامان ہی۔ سارے نے چینج تھی ڳئے ویورز۔ امبلا زبیر بھائی کوں لڳ ڳئی ہے بھکھ۔ زبیر بھائی اپݨا ناشتہ سٹارٹ کیتی کھڑا۔ فہیم بھائی امبلا کھاندا کھڑا ہے لوݨ نال سپیشلی۔ چاچا گݙی گھن کے آ ڳئے سی۔ اساں گݙی لیندے پئے کراس دے اتے۔ تے بہت چل رہی سی ماشاءاللہ گݙی ساݙی ݙٹھی وے۔ 90 ماڈل ہے ساݙا۔ گݙی کراس دے اتے لیندے۔ لا کے دوال۔ گݙی لیندے سن وطن سن۔ بس لڑی یہ کھڑی ہے چاچے ہوݨی۔ ہاں، یہ بغا بچے ݙٹھے وے۔ مالک جو ہے، سٹارٹ کر دیا۔ ماشاءاللہ، بہت چل رہے تھے، کجھ بھی شافٹ اتھاں وی تے شافٹ ودی ہے۔ اتھاں شافٹ لیسوں اساں۔ اور ٹیوب ویل چل ویسی۔ ڈرون شافٹ لینا پیا اپݨے چاہے وچوں۔ گݙی اڳتے کریسن۔ واپس اتھاں۔ او وی سائیڈ تے نہیں۔ تھوڑا گھما کے پھساویں۔ پھسا، پھسا، اتھے سدھی، اتھے ہی، ٹھیک ہے، چڑھا ایکوں۔ چارج جو ہݨ چارج نہیں، ساݙے پاسوں۔ آوݨ لو سی، ہولے ہولے لو۔ آوݨ لو تھوڑی جئی۔ اس تے آوݨ لو تھوڑی جئی۔ تو بیرنگ بھی نکھتا ہے۔ پچھتے آوݨ لو، پچھتے۔ تھوڑی جئی آوݨ لو، تھوڑی جئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے ہݨ۔ ماشاءاللہ جی، چاچا ہݨ لیندے پئے گیئر ایندا۔ ماشاءاللہ جی، گیئر لڳدا پیا تے ہݨ جو ہی سٹارٹ تھیسی۔ او گڈ۔ ماشاءاللہ۔ پاݨی آ ڳیا سی، ہک ݙوہیں بورے دا پاݨی چل ڳئے۔ فہیم بھائی آلریڈی موجود ہے نا، بلا بلا چا کے تے بوتل ہی رکھی ٻیٹھن پہلے۔ واہ۔ اوئے ہوئے ہوئے، کمال۔ کھاوݨ دے پروگرام ہے جے انشاءاللہ چھٹیاں لینے تے ول بھراویں اٹھی گئے۔ ماشاءاللہ جی، بور سٹارٹ تھی ڳیا، چاچا بھائی کمال مہربانی کرو، بور چلا ݙتی۔ زبیر بھائی وی آ ڳئے، ثاقب بھائی وی، تے میں بوتل پی ٻیٹھاں۔ ہݨ کھاݙا تھی ویسی فل، کھاݙے دی ہائٹ ہے کم از کم میݙا اندازہ ہے کہ تقریباً 6 فٹ ہے۔ تے اوں توں بعد جیلے فل تھیندا بعد دھاندیں توں ٻچیاں نے بھراویں اور پیچھے نے۔ دوستو، دھاوݨ آ ڳئے۔ اڳلے دھاوݨ پاݨی نکل ڳئے۔ او ڈھیر ہے کیا؟ پاݨی یار۔ زوم کر۔ انجوائنگ پوائنٹ سٹارٹ تھی چکے ساݙا۔ بانو خان کی ودا آئی آڑو۔ اوئے ہوئے، بڑے مٹھے آڑو ہن یار، میں تاں کھادن۔ کمال۔ فہیم بھائی، کیسا محسوس تھیا بھائی صاحب؟ تو بھی مار کے دکھاؤ نا ویورز کو، تو بھی لاؤ۔ کیویں ویڈیو بݨی ہے؟ ہیں؟ زبیر بھائی آندے پئے سی تیردے ہوئے۔ ہوئے ہوئے، ہوئے ہوئے، مزے۔ مزہ ہے یار، بارہ بھائی۔ گرمی کی برکت ہے۔ فائنل، اوکے۔ انجوائے ودے کرن سی، گڑچے گڑچے والی کھڑی پئی ہے۔ بہرحال مزہ ہے۔ فہیم بھائی ݙٹھے وے سئیں؟ دریا اچ جیویں مگرمچھ آ ویندن۔ فہیم بھائی ایسی تیراکی کریندے پئے اڄ۔ او واؤ۔ مانو بھائی نے ٹبکی لگائی، مانو بھائی گم۔ مانو بھائی اوپر اٹھ جاؤ۔ ویڈیو بݨا دی۔ یا میں ٹبکی مرنا۔ تے اے اوکوں۔ اساں کھاندے پئے بریانی، یعنی کہ سارے دوست ٹھیک ہے نا، گھر گھر انجوائمنٹ کھاندے ٻیٹھے۔ واہ یار۔ بھائی، کیسا لگا یہاں پر آ کے؟ بہترین سر، بہترین۔ دوستو، دھاں کے ول آئے ہیں۔ ہݨ رگڑیندے پئے ہیں کڑھائی۔ عبداللہ بھائی ݙٹھے، محنت کیتی پئن۔ سارے دوست انتظار ہیں، گرمی بہت زیادہ لڳی پئی ہے۔ انشاءاللہ ہݨ نیکسٹ ولاگ وچ ملسوں۔ اللہ حافظ۔